انشاءاللہ سائیں، 13 تے راہݨے۔ 13 تے راہے پیا کشے نہیں۔ آرام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک وے؟ امید کرنا خیر نال ہوسو میرے تمام سڄݨ۔ تے سویر دا سلام۔ تے ایں ٹائم روانگی دکان تے ہے۔ تے ٹائم تھیندا پئے 8 وڄ کے 20 منٹ۔ تے سجھ سامݨے ہے میرے، میں تھوڑا مسئلہ تھیندا پئے ولاگ بݨاوݨ کیتے، لیکن ہاں، اپݨا ولاگ بݨنے ہیں۔ ہاں، چونکہ کوئی چار پنج ݙینہوار جیڑھا نا میں ولاگ نہیں بݨا سڳیا۔ اوندی وجہ اے ہے جو تھوڑی طبیعت اپسیٹ ہے میری۔ تے اڄ وی کوئی طبیعت اپسیٹ ہے۔ تے تھوڑی کن تکلیف ہے، پین ہے۔ کل دوائی وغیرہ گھدی ہم۔ تے ہݨ وی میں روانہ تھیوݨ توں پہلے کن اچ دوائی سٹ کے آیا۔ تے اللہ کریسی خیر آویسی۔ تے سویر سویر the time, مطلب کہ میکوں تھوڑی لیٹ تھی ڳئی ہے، لیکن ٹائم سویر دا ہی۔ تے ہݨ ڄلدے پئے ہیں پل 13 تے اپݨی دکان تے۔ اچھا، اے تساں اے میرے پچھوں منظر ݙیکھ گھنو، کپاہ دے سیزن بالکل فصل جیڑھا ہے نا، کپاہ دی فصل ختم تھی ڳئی ہے۔ تے فصل تے چونکہ تھئی نہیں بارش دی وجہ توں، تے اوں توں علاوہ بس ہݨ کݨک دی تیاری ہے۔ ماشاءاللہ ساݙے ڄٹ بھرا جیڑھے ہن اپݨا ہݨ کݨک دی تیاری کریندا پئن۔ تے زمین کوں ہل وغیرہ مارݨ شروع کر ݙتے نے۔ تے انشاءاللہ تقریباً تے بس ہݨ تقریباً کݨک رہی جاݨ شروع تھی ویسی 10، 15 ݙینہوار تک۔ تے ولاگ روٹین وائز اور پل 13 تے جو ݙیہدے ہیں کہ کیا تھیندا پئے۔ اے سامݨے دلدار دا کھوکھا ہے۔ بس اے ہݨ جیڑھا نا روڈ تے چڑھدے پئے ہیں۔ تے جی ویورز، پل 13 تے آ ڳئے ہیں۔ تے اے جیڑھا نا، ایندے پئے پچھوں، اے جیڑھے تاں کچی کنال دی مرمت پئے کرن۔ جیڑھے ٹکڑے سیلاب دی وجہ کنوں ترٹ ڳئے۔ تے دھپ بڑی تیز ہے میرے، میں اکھیں نہیں بھال سڳدا۔ تے تہاکوں میں جیڑھے نا اے بیک کیمرے نال اگر آہدے وے تے ݙکھا ݙینا۔ اے ݙیکھو۔ اے کچی کنال ہے نا جیڑھی، اوندی مرمت کرݨ پئے اے کمپنی دے بندے۔ اے خود اپݨے کمپنی دی لیبر ہے، کمپنی دے بندے ہوندن۔ تے اے جیڑھا ہے نا، او عملہ وی موجود ہے۔ تے بہرحال اے جتنی وی مرمت کرن نا، اے کچی کنال دی، ایندی ترٹ پھٹ رہ ویسی، چونکہ ایندے وچ او مٹیریل ہی کائنی استعمال کوئی اعلیٰ کوالٹی the تھیا ہویا، جیندی وجہ توں اے کجھ عرصہ کڈھ ونڄے۔ بے انتہا کرپشن تھئی ہے منصوبے دے وچ، بے انتہا کرپشن، ساݙی سوچ توں وی زیادہ کرپشن تھئی ہے۔ اے ݙیکھ گھنو، اے ݙیہدے پئے وے۔ اتنی کرپشن تھئی ہے، اتنی کرپشن تھئی ہے کہ اے پاݨی دا تھوڑا جیہا دباؤ وی نہیں برداشت کر سڳدی۔ حالانکہ اے جیڑھے نا، اے ساری جیڑھی ہے نا کنکریٹ ہے، لیکن اے ݙیکھ گھنو، اے حالت ݙیکھ گھنو کچی کنال دی، بے انتہا کرپشن۔ اے پہنچ ڳئے اسیں دکان تے۔ جی ویورز، صفائی کر گھدی ہے تے ٻاہر وی، اندر وی۔ ہݨ چاہ پینے ہیں، چاہ جو گھندے ہیں تے اپݨا جیڑھا کپ رکھی پئے ساں، اوکوں دھو گھدے تے چاہ جو گھنݨ ڄلدے پئے۔ آؤ، پلویندو تاں آؤ۔ آؤ، پلویندو تاں۔ پلویندو تاں آؤ۔ پلویندو تاں آؤ۔ بھائی ݙیکھ، ہاں، بݨی پئی ہے۔ تے لوک بڑی حیرت نال میݙے ݙیکھدن جݙاں میں ولاگ بݨیندا نا، کجھ تاں ڳالھیں مندے وی ݙیندن تے لیکن اکثر جیڑھا نا، او ری ایکشن عجیب طرح دا ہوندے۔ السلام علیکم۔ کیا حال ہے عرفان؟ ٹھیک ہو، خیریت ہے؟ جی، عرفان بھائی ہن، ماشاءاللہ ساݙے پل دے کاروباری دوست۔ استاد، چاہ ݙے ݙیو۔ او چاہ ݙے ݙیو۔ جبار دے ہوٹل توں چاہ گھن گھدی سے، ہݨ پیندے ہیں اپݨی دکان تے ٻہہ کے چاہ۔ چاہ گھن کے آ ڳئے، ٻہندے ہیں آرام نال، سکون نال چاہ پیندے ہیں۔ پکھا چلا چھوڑوں۔ اگر تساں چاہ پیوݨی ہے، گھر ہیوے تاں گھر بݨوا گھنو، اگر شہر ہے تاں کہیں ہوٹل توں پی گھنو۔ ݙو چار ݙینہوار میری طبیعت اپسیٹ رہ ڳئی ہے تے کن دی تکلیف ہئی، ول ایں ہلکا ہلکا سر درد رہ ڳئے، کافی ویکنیس تھی ڳئی ہے۔ اے میں دوست ہیں پھتو خان لغاری، اے فورٹ منرو نشت ڳئے تے نی کہ سردی دے موسم میں ہویزا پہ۔ پھتو خان، چھے حالاں دا؟ بڑا دا؟ الحمدللہ، رحم ہے۔ چاہ ہے ورینو سر۔ ریڈیو ٹھہن ڳئے، بیٹری ٹھہن ڳئے۔ ریڈیو ہے، اخبار ہے، بیٹری ہے۔ ریڈیو ہے۔ فورٹ منرو دے جیڑھے لوک ہن، او گرمیاں اتھاں ہی گزریندن۔ سردی دے وچ کیونکہ اتھاں ٹھنڈ زیادہ پئی ویندی ہے تے اے لوک ول جیڑھے تلے لہہ آندن، ڈی جی خان، چوٹی زیریں، چوٹی بالا، پل 13، شہراں دے وچ ڈی جی خان، اتھاں وی انہاں دے اپݨا مکان ہن، رینٹ تے گھدے یا ول انہاں دے اپݨے مکان ہن۔ تے چوٹی انہاں علاقے دے وچ اے لوک نال زمیناں گھدے ہوئے ہن، اپݨے جا مکان۔ سردیاں اتھاں ہی گزریندن تے گرمی دے وچ جیڑھا نا اے ول فورٹ منرو۔ تے چونکہ سارا وسیب بݨیا ہویا اتھاں، پرامن علاقہ ہے الحمدللہ۔ اتھاں تہاکوں ہر کلچر ݙسسی سارے علاقے دے وچ، چوٹی دے علاقے دے وچ، دامانی علاقے دے وچ سرائیکی وی ہن، بلوچ وی ہن، بلوچ سرائیکی وی ہن، جیڑھے سرائیکی وی ٻولیندن، بلوچی وی ٻولیندن۔ بیسیکلی اساں آپ وی بلوچ ہیں تے چونکہ اپݨا سرائیکی وسیب دے وچ آباد ہیں تے تقریباً یعنی کافی عرصے توں ساکوں یاد تاں کائنی، ساݙے ݙاݙے، پرݙاݙے، گھر ݙاݙے توں۔ تے کجھ ساݙا جیڑھے نا قبیلے ہن، او پہاڑ اچ ٻیٹھن تھئے، تے فورٹ منرو دے تلے سکسر تے او اڄݨ تائیں اتھائیں ہن، تے کجھ اتھائیں آباد ہن۔ ول پچھے جیڑھے وسیب اچ علاقے جتھاں رہݨا پئے ویندے، اوں خطے دی زبان، اوں خطے دی ثقافت، اوں خطے دا جیڑھا کلچر ہے، او تمام قبول کرݨا پئے ویندے۔ 13، 13 ہے پیا، کشے نہیں۔ آرام۔ کتھوں آندے نہیں؟ بول کتنے؟ کتنے دا ݙتے نے؟ کتنے دا کیتی؟ 250 دا۔ ہک؟ ہاں۔ کیا بات ہے بھائی۔ انہیں کوں چا ونڄ گھر، انہیں کوں کھوا پلا کر، داݨے سٹ۔